قبیلہ تمیم پہ بنو تمیم امی قبیلہ بنو تمیم پہ آئے اخ وفدہ یہ آئے در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی وفد آئے اسلام حاصل کرنے خاطر اسلام قبول کرنے خاطر وعیدت مشہور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم آنچہ یور مشہور دیون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آنو یم چھوانن کہ سون مشہور حاج چھو یوند امیر بنوئن توی قاقع بن معبد رضی اللہ تعالیٰ قاقع بن معبد رضی اللہ تعالیٰ آنو بنوئن یمن قبیل والن ہون امیر یعنی زون زب کریون مقرر قاقع بن معبد رضی اللہ تعالیٰ مگر یور وہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یم لگ عرض کرنے میون مشہور حال یعنی یمن افرادن ہون امیر بنوئن حال اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ اقرا بن حابس یعنی مشہور دیت ابو بکر صدیقن تی مشہور دیت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دپن یمن گو تھوڑا پانی وی تو میم ات معاملس اندر یمو لوگ اکس اخ سی زور آواز کریں ابو بکر صدیق لوگ ون فاروق اعظم رضی اللہ تعالیٰ درش تشک میں مخالف گسن تشک میں مخالف گسن عمر رضی اللہ تعالیٰ عنہ ونان یا ابا بکر کہ بہت چس تجویز ونان برہان چس نعوذ باللہ تہذ مخالفت کریں تمن یمو لوگ بڑے بڑے کلام کرن یت یمو بڑے بڑے لوگ کلام کرن رب کائناتن سو جبرائیل علیہ الصلات والسلام جبرائیل علیہ الصلات والسلام سو پروردگارن فرماو خز یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے رب سنجو بندو با ایمانو با ایمانو اس ابو بکر صدیق تے با ایمانو اس کو فاروق اعظم رضی اللہ عنہ یمز بھائی مان ایماندار اور یمنا ون ہے خبردار بڑ بڑ مکرو کلام یل تو بروٹ کنا اس محمد رسول اللہ مکرو بڑ بڑ کلام کیا جی اگر تو بڑ بڑ کلام کرو تو لگ پتہ ہوئی تو عمل گسن ضایا تو عمل گسن غارت امک تھو خیال کیا تعظیم کرو توقیر کرو جناب محمد الرسول اللہ افسوس مگر آج تم سات مشکل گسن آج ایماندار مسلمان اللہ تم سات تہندس گرن تک چیلنج گسن یل ڈانس یہ کرنا وٹ ان تل پتہ ون کہ محبت کرن با محمد الرسول اللہ پتہ یعنی کوئی تہ تمیز مرد زن آکوٹ بے پردگی سان خلط ملت آم پتہ ون ہے محبت اظہار کرن جناب محمد الرسول اللہ تت آو ابو بکر صدیق ون تت آو فاروق اعظمس ون خبردار یتن تہذ عمل گسن ضایا تو برباد خیال تھو تہو بروٹ کن محمد رسول اللہ صلی اللہ دپن یل آیت نازل گئی ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن یل پت آلو کرن امی آیت نازل گسن پت فاروق اعظمس یل آلو کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار اس دوی لٹ پیون آلو کرن اکی آلو نہ آلو دون جواب دون فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ وار وار پہ یور جواب وار وار جواب دن زی تس بڑ پہ جواب دن امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ ادب تو احترام ام ذات یہ حقوق بیان کرن صحابہ کے بار رضوان اللہ تعالیٰ علیہ یہ حقوقن ہند خیال صحابہ انس ابن مالک رضی اللہ تعالیٰ انس ابن مالک رضی اللہ تعالیٰ اس خادم رسول صلی اللہ علیہ وسلم تم کرن بیان دپن یل آیت کریمہ نازل گئی ام پتہ
ثابت بن قیس رضی اللہ تعالی ثابت بن قیس اس امس اند لہج اس تیز انداز لہج یل آلو اس کرن ثابت بن قیس اس بڑ آلو کر یت پون یت اس مس کس ونن اے تشی بوڑ ہوٹ یتھے پٹ اس لہج ثابت بن قیس رضی اللہ تعالی نس یس تھج کرن آلو مگر یلی آیت کریمہ سورہ حجرات نازل گئی ثابت بن قیسن ترو یم ونی با محمد رسول اللہ ام ترو مجلس بیوٹ گھر گھر بیوٹ ثابت بن قیس رضی اللہ دپن یہ ودن آسان گھر کمل این اتی یہ وڑت کمرس اندر بیوٹ اکس کونس اندر ودن ثابت بن قیس رضی اللہ تعالی اما کم خاطر ودن مے گئی بے ادبی با محمد رسول اللہ اس کتہ بے ادب بنی مت اتما اس کوتا خیال اما اس کوتا یمن حقوقن ہن خیال ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ دپن کمل شکر تم پتہ اس ودن پنس گرس اندر کیا تی نا تی دہ بستر تو پانچ بستر تی دہ کمل تو وہ کمل تی پلنگ یت پلنگس پہ شنگے ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ معمولی کمل ہنا اس یہ کمل چوڑ ثابت بن قیس تم پتہ ودن پنس گرس اندر دپن بہس تھد لہج تا بہس بڑ آلو کر مانے بہ بنوس گناہگار پروردگار نوز بلا میون ایمان گو ضایا تو برباد